حضرت يوسف عليه السلام کي جڏهن ڀائرن کوٽن پئسن ۾ کپايو، سوداگرن سان سودو ڪيو، چوڻ لڳا، هي غلام ڀاڄوڙا، خيال ڪجو متان توهان کان ڀڄي وڃي، ٻئي ٻانهون ٻڌائون، ٻئي پير ٻڌائون. حضرت يوسف عليه السلام کي کنيو مصر پيا اچن، ڪنعان کان، مگر حديث پاڪ ۾ اچي ٿو، حضرت يوسف عليه السلام اٺ تي سوار آهن، پر پٺي ڪنعان شهر ڏي ڪونه ٿا ڪن. سوداگرن پڇيو، سائين توهان کي تڪليف آهي ڇا، جو ٽيڙا ويٺا آهيو، آڏا ويٺا آهيو؟ يوسف عليه السلام ٿڌو ساهه کڻي فرمايو، سوداگرو! پويون جيڪو شهر ڇڏي پيا اچون، ان ۾ منهنجو بابو يعقوب عليه السلام رهي ٿو، مان نٿو چاهيان ته پٺي بابي کي ڪري ويهان. مصر تائين پاڻ ائين ويٺا ها. مصر ۽ ڪنعان جي وچ ۾ حضرت يوسف عليه السلام جي جيجل اما جي مزار هئي، جنهن جو نالو هو حضرت بي بي راحيله رحمة الله تعالٰي عليها. جڏهن حضرت يوسف جي نظر اما جيجل جي قبر تي پئي، سوداگرن کي فرمائين، سوداگرو! هاڻي مان ڀڄي ته ڪونه ٿو سگهان، ٻانهون به ٻڌيون پيون آهن، منهنجا پير به ٻڌا پيا آهن، خدا جو نالو اٿو، وري حياتي ۾ اچڻ يا ٿئي يا نه ٿئي، اڄ امان کان گذري رهيو آهيان، مون کي اجازت ڏيو، صرف مان امان جي قبر جي حاضري ڀريان، دعا ڪيان، پوء اوهان سان گڏ آهيان. سوداگرن اجازت ڏني، هٿ ڪڙيون لڳيون پيون آهن، پير ٻڌا پيا آهن، جڏهن حضرت يوسف پنهنجي اما جيجل جي قبر جي ويجها آيا، پاڻ عرض ڪيائون، اکين مان لڙڪ وهي هليا، اما جيجل جو پيار ياد آيو. حضرت يوسف عليه السلام اما جي قدمن کان ويهي رهيو، منهنجي ماء! اڄ تنهنجو پيار ياد آيو آ، ڀائرن منهنجا هي حال ڪيا آهن، ڪوڙن پئسن ۾ منهنجو سودو ڪري ويٺا. منهنجا هٿ ٻڌائون، منهنجا پير ٻڌائون. اما جيجل جي قبر مٿان آواز آيو، پيارا يوسف! هاڻي جيڪڏهن منهنجي قبر تي پهتو آهين، تو تان رب ڏک لاهي ڇڏيندو، امتحان لاهي ڇڏيندو. تو حاضري ڀري آ، پٽ مان دعا گهري آ، تنهنجو مصر ۾ پهچڻ ڪم آهي. مصر ۾ پهچندي دنيا جي هر قيمتي شيء کي هڪڙي پاسي رکيو ويندو، ٻئي پاسي تو يوسف جو وزن ڪيو ويندو، هر قيمتي شيء جي وزن سان تنهنجو سودو ٿيندو. مان دعا ٿي ڪيان، منهنجي قبر تي آيو آهين، مصر پهچڻ تنهنجو ڪم آ، تخت تي ويهاري بادشاهه بنائڻ منهنجي رب ڪريم جو ڪم آهي. سبحان الله. اما جي قبر جو ديدار.